أربعة بوليتيكا ودبات تجري حوحات بايتونا أقسما وعلان عسيمبان حبيروم نمسرح حابز تفرار ملو سمم سند توريرو زلو جزاء تجرين تمزابلتن كملسو دحر مفرام وعلى بريتوريا وننتقنا كاتسيل زلو عصوا دو كبل أبزبط ومجلتي تسويعم توريرن زلو معراب تجري يخون كالوت جزاءاتنا بمولئن تنوررت خوت اللهم زبل صنع زخنة قوامي زلنا سلازي وررتي مسوتو بدحريو تفناقلتون نابوتاهم آتيوم تدراجيوم تنبور من قسقاس نغورو غزاتاوي حدنت تግራይ ናፍቲ 2013 ናብ ዝነበሮ ንኽምለስ እዚ መድረኽ ኣበርቲዑ ክቃለስ ምዃኑ ኣብቲ ቅዋም መግለፂ እውን ገሊጹ ኣሎ ድሕሪ ምፍራም ውዕል ፕሪቶሪያ እውን እንተኾነ ንዝሓለፉ 40 ኣዋርሕ እቲ ፖሊስ ጽንተት ብኻሊ መገዲ ቀፂሉ ይርከብ ሕዚ እውን ላዕላዊ ግዛኣት ትግራይ ኣይተመለሰን ኣብ ትሕቲ መግዛእቲ ዝርከብ ይኹን ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ሰላሙ ሃለዋትን ድሕነትን ኣብ ከቢድ ሓደጋ ወዲቑ ይርከብ ህዝቢ ትግራይ ብቁሉዕ ኩሎም ዕፅዋታትን ክልከላታትን ይግበረሉ ኣለዉ ንትምህርቲ ጥዕና መስተማይን ካልኦት መሰረታዊ ግልጋሎትን ዝውዕል ስሩዕ በጀት ተኸልኪሉ ይርከብ ግልጋሎት ባንክን ፋይናንስን ክውሕቶን ህዝቢ ዝዓቆሮ ገንዘብ ከይጥቀምን ይግበረሉ ህዝቢ ትግራይ ተፈልዩ ነዳድን መሰረታዊ ሸቀጣትን ከይረክብ ብዕሊ ተኸልኪሉ ንግድን ትራንስፖርትን ተዓጽዩ ይርከብ ተወለድቲ ትግራይ ናይ ንግድን ልምዓትን ትካላት ብቁሉዕ ኣድልዎን መጥቃዕትን ይበጽሖም ኣሎ ኣብ ቀረባ እዋን ድማ መንግስቲ ኢትዮጵያ ካልእ ዙር ጽንተታዊ ወራር ንምፍጻም ኩሉ ወታደራዊ ዓቕሙ ብምንቅስቓስ ንትግራይ ከቢቡ ውክልና ውግእ ከፊቱን ደብዳባት ፈጺሙን ኣሎ እዞም ፖሊስታትን መሳርሕታትን ጽንተት እዚኦም ብዘይ ምንም ቅድመ ኩነት ደው ክብሉ ኣለዎም أتم بوليتيكا ودوات هجراو بورد مرتان بيت مغرب فيدريشنن أو وردات تجرا ملكيتو زحلفو وسانة نغنن من قست فيدرال زكاد زلو عصوان كل كلام ندادي بجتن كالوتن كخفت جزءات تجراين تمزابلتن كملسو زسوع حوراو مجلسي أبت مدرخ أو تيميم من قست إثيوبيا لعلونت تجراي كخبرن استمزابلون استصددن وجنات نادحنتهم من كورا من تحليو كملسو خجبر نسوع من قست إثيوبيا ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ቅሉዕ ጽንተታዊ ወራር ንምፍጻም ዝገብሮ ዘሎ ግልጽ ወታደራዊ ምትእኻብን ምቅርራብን ብጥብቂ እናውገዝና ናብ ዘተ ክምለስን ውዕል ፕሪቶሪያ ክትግበርን ንጽውዕ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣንቢርዎ ዘሎ ዕፅዋ ነዳድን መሰረታዊ ሸቐጥን ክልከላ ንግድን ትራንስፖርትን ክልከላ በጀት ዕፅዋ ኣገልግሎት ባንክን ፋይናንስን ብዘይ ቅድመ ኩነት ብህጹጽ كلعل نحتت مرزا بورد إثيوبيا ناي مرزا ورداتات تجراي عملكيتو نزحلفو حقا من قصاو تكبار أطبيقنا اندخوننا نزي زي حقاو تكبارو نهزب تجراي يغري تحاتيتو بهوصوص كرمو نحتت سلام وركبن محزنتن قرابة هزبتات تجراي أمحرا أجو عفار إرتران سودانن كقولبت نصوع نتكبروا نتوون حلفنا كم نواصل نجلس